ग्रान मिलवालो आवरीदन को दाबयान बा ताज़ ताज़ा माप चैनल राबियनास की मिलावीगी दबा की बयानुनो आवरीदू दा पारा जमा चैनल दम दिने मुनो वाले द जानार बनी न बते न जान हीरू गुलुलो दसरवारी कोने محمد رسول الله طول وصل الله دعوه الميدان دعوه الله مدعوه الميدان لبوزا دیکھ سرور کون ان تاریخ نکلی چاہ کہے دو جہان اویش غزا گا نکلی دی गजागानों की पनह गजागानों के सरवाल कौन तुरा लाश की निवले वा नो गजागान खुदा मुबारक तुरा लाश की निवले वा पदी नो रंगल के दादे गजागाने दासी के सरवाल कौन खपल दिफा करी दा पदो गजागानों के यो दो हन मैदान की दम दिनी मुनवरे द जानान तुरा मुबारक चली दलेवा कि हुजूर मुबारक तू रती की नरा बहार को हमारे ऊपर है जी और उहुद पे मैदान के पूर तक अल्लाह सुभान अल्लाह और आज की ये चाहते रहो का सहाबो पखपुल कम तादाद बाने और नहीं अरे गई नन अल्लाह दा अल्लाह नबी दर खरा मर करे दे اور پھر دی ٹیم کے وصر عبداللہ ابن عبید بن سلول غداریوں کرلا درے سو ملگری دا حضور دا خوانا اتخت راغلو کی کم وقتی میدان گرم شنو منگ بتو تخت او بیان دا مدینی منوری دا جانان نلگے شما درس دا حضور مبارک ساجی با اخلاق و بلونو واحد یا صحابی ہے سیب دیو عرض کو مجید صاحب نے محبت کے بھی حضرت صاحب رضی اللہ تعالیٰ عنہ دا مدینی جانا شاعت الدرول دے محبوبا دا سینہ مبارک دل گدا ما پشا پوری امگا سرول کون انتی نگی گے چاپی رکھنا محبوبا گر روڑانے کی گئی مدبش باران شروع دے سرور دولے انتائی دار حرم اقید و جہان تفرمائی محبوبا یو یو غشے بل علاقہ وید بے گزار ما اقید و جہان بچی یو یو غشے برکولو دہر یو غشی سربا قید و جہان سفرمائی سبے فرمائے جی دہر غشی سرا حضرت صاحب دہر غشی سرا بحضور مبارک سے فرمائے سادہ غشے والا اوغت کی بیوت حضور مبارک کو فرمائے سادہ قربان یا رسول اللہ غشے والد محمد مورو پلار دن لگے شاہ دویم غشے بے ورپولو دا حضور خاندان دا نلوگے شا سادہ دا محمد رسول اللہ بابا جان دا نلوگے شا تاریخ میں قتل دے دوہر و میدان کی واحد دا صحابیو کہ دیتا قید و جہان دریس و کرت فرمیلو چیز مام اور اپلار در نلوگے شا زمانوں اپلار دم نلوگے شا سرواری کونے محمد رسول اللہ دا پریشانی پہالت کی صحابوں پس منڈی وحی سعد رضی اللہ تعالیٰ عنہ پر غش لگی دلے محمد رسول اللہ دو حد میدان کرا روان لے یو زنانہ دا
د اوخي محارب ابو باني ولله پسلگو سلگو جړيږي محبوب مدني لمخل رالا تاجدار حرم چې د دې زنا نه جړا تو قتل زنا نه ولي جاري دا سوق دي وي قربان پر او خبان نه او خاوند یو می پلار دے یو می زوی دے او بل می رور دے دا سلور والا دا سلور کونے سر شیدان شلو دا دا مدینی منواری عبادی دوڑما سلور کونے تاج دار حرم تو فرمیل تور سر مجڑا نن بد مدینی تور سر پتار پکتار جاڑی نند مدینے ڈیر تور سر کنڈی شولی ڈیر تور سر نند بوری شولی زنانم جاڑا نند ٹولی تور سر دا حضور نگیل منیوی زنان قدم روکلو ظلمی اپی جنم دینا فپزاد دا رب میں دی قسم چی دما دا حضور پشار کی حصم ہونوے نبوی دا صحابوں نے ڈکھو آئیسی آبائی مالا آوازا کہ بچی آراشا زبس مکہ لکہ دا مار و روان سم ماوی مسجدی نبوی دے بیاد بیر آلو نشی آئیسی آبائی کینا سبس مکہ خبی ہوگا زولی اور آتے بچی آدھا سر دا ما پا دی خبو کے کیا دا زما تا دی خکل کھا ما پا دی شندو دا آئیسی آبائی تا دی خکل کری دی دا خدیجہ ترکو برا خوڑے لوڑ مقام دے دا خدیجہ ترکو برا خوڑے لوڑ مقام دے ما گنتے گندہ یا ما گنتے کمزورے یا ما گنتے بے حس سڑے شی اللہ جل جلالہ دا خوش آلائی ما تا خود دلی دی دا خوش آلائی بھی اللہ تاسو تا اخو دلی خدیجہ ترکو برا رضی اللہ تعالیٰ نا فرمائی زمان نظر پہ جبریل علیہ السلام بانے اُلگی دلو خدیجت القبرہ رضی اللہ تعالیٰ نام چکلد جناب محمد الرسول اللہ دکون جنادہ رخصتی گی اللہ اکبر دزن قدن پیمو حضور مبارک و تو فرمل خدیجی دزن کدن سختی دے رہ دا خفکی گا ما دیشا تلوی خوش آلائی خوش آلائی دے دی دیشا تلوی دی خوش آلائی دی او چکل وفاشی نخپل ملگر لب زما سلام یوسی میں چی زما ملگری سوک دی راتی زما دے طرف نا پا مریم بی بی و پا آسیی بی بی سلام ہو آیا زما دے طرف نا پا مریم بی بی او پاسی بی بی بانی سلام ویا او چکل خدیجت الکبرہ رضی اللہ تعالی عنہ دا دنیا نا رخصت شولا دا لوی تاریخ دے پا خودے کدا دا چانا پڑھتے دا خدیجت الکبرہ رضی اللہ تعالی عنہ دا وجود مبارک نا اللہ عزن جلال دا مدینی منور جانا لشپگ اولاد ورکڑو دو والا اللہ زامن ورکڑو سلور والا اللہ عزن جلال لخدیجی رضی اللہ تعالی عنہ دا بدننا مولا کریم جل جلال و سلور لڑا قید و جہان لور کری دی دا پینزو پنزو سکالو پا عمر کی چوہے چی دا دنان عمر پینزو پنزو سکالو تورسی دا پینزو پنزو سکالو پا عمر کی خدیجی بی بی قید و جہان لاؤلاد ورکول شورو کری دی آئے آئے زن قدن قیم آگے زن قدن فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ خپل مور لراغ مور و تارس کی زمان بشائیں
رسول اللہ تزما دا پیغام و ربا چی یا رسول اللہ ستا پغاڑا بانے کم سپا پوگو کم سادر دے دا زما ارمان دے چی دا سادر زما کفن جوڑ شی ستا دا سادر زما کفن جوڑ شی آغا دا سختے وقتنا رشتیا رشتیا وائے دا کی چی غریب سڑے مالدار شی نو اول سپور اخوڑا بیا وقتنا را شی خلق گا اخوارا کونہ کئی دا ہو کی دے شی کر کنی شی کی دے او دا کی دے شی چی سڑے دی اومن لدہ گڑان وقی خوڑی لی دا چیلو وقی دی خوڑی لی ترکڑی وقی دی خوڑی لی او بیا پدر دا سی وقت راشی چی کور کے روٹائی میں نزی نجون گران دے کر ندے آواز رانا گئے یا بخدیجہ تل کبرات دوس و خادمان بلاری وی او یا دا سی وقت راگے گلنو چی پشی ابی ابی طالب کی دا مکیم و زمین بہر دا غرن شاتا دری کال محمد رسول اللہ تیر کڑی دی نمکی موتمی خلق وصر سوشل بائی کاٹ کڑو نبدانی را دی نبدانی در دی نبو برا دی نبو بدر دی تاثر مکمل زمنگت بائی کاٹ را گلنی چرلا دا مدینی خدیجت القبراتو فرمائل خدیجی بی بی زو خود فقیر اونا دار یدت ماں تا ٹول مرد خانی جن تر کرے دے خیر دے تو ماں سارا مزہ تھی سارا شتابہ نے پابندی نشتا تو مزہ پینا دا اللہ پیغمبرا خاوز خزخم دے دا سی وقت پا رہی خزخو جی ام دے دا سی وقت پا رہی امم خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا بشیب ابی طالب کی دا جناب محمد رسول اللہ سر دا سختی وقتوں نے تیر کڑی دی دا سی وقت راغلے رشی پا دستر خان بانی دا کئی دو جہان سر دا انو پانی خوڑی دی اللہ اللہ اکبر اللہ اکبر دین الویل اعزال بلشتا سروری کونین دا مدینی منوری جانان بخبل لحد تا کزیگی خدیجہ تو کبرائی پغی کراوا خستا او لحد کے خودا پا دنیا کے دا دین الوی منظر مان دے لی دلے دا دین الوی منظر مان دے لی دلے سرواری کونیل خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہا دفن کلا مخ مبارک والکعبی تبار ولو خدیجہ الکبریٰ بمخ واپس عقید و جہان تراڑ ولو حضور مبارک والبیا مخ کعبی تبارو خدیجی بی بیا حضور تمخرا وارولو سرواری کونیل دا مدینی منواری جانان درخواست گئی مولا کریم دا خدیجی بی بی مخد کعبی نا روڑی سو جدا رب العزال فرمی المحبوبا دادا دے دا بدبختی علامت ندے دادا ما دا ناراض گئی علامت ندا تچی دا دے دا مخد کعبی توارے نو دا دید دا یو مخلان دی خورو باندی لگی نو محبوبا دا پریگی دا دا پریگی دا دیر بار بار مخ کعبی تا مارا وا رشتیا ہوا ہے
چچا دا کعبی کعبی تو کتی خلق گلو نخکو لوی گلو نتاخکو لوی زہر شند خکو لوم چی مصطفیٰ خکو لوی قربان میں دادا گیا بین کی چدر بزما استاد عظیم پیغمبر تو سمر پر محبت کا تیلی بھی یا رسول اللہ مولا کریم فرمائی مخول کعبی تگر زوی لان دی دا اغل دا یو مخی پا خور بانی لگی او زدان غارم چی اغا مخ دی پا خور بانی خرشی کم مخ چستا دا مخصر لگی دلوی سروار کونیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلی بی بی محترم پسیڈی رضیات غم جنو عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی جد بکل العالم ماما بحضور مبارک پتنہائی کی بیالی دنو نو دا محمد الرسول اللہ ستر کی مبارک کی بڑکی وی عائشہ بھئی فرمائی ما پتاریخ کی دخبل بی بی آدونا دمرا دشان نووری دلی سمرا تاریخ چی ما دا سروری کونے ند خدیجی بی بی اورے دل دے جبریل علیہ السلام راگ اے محبوبا تاسو چی دا خبر سانو بدل پاتی دے چیو صدیق اکبر دیو بل خدیجہ بی بی دا نظم آ محبوب دغ کرد دغ عمل ثواب پا ما بانی پاتی دے داغی بدل تا خلاص کرے ندے زبستا بی بی لپ جنت کی داسی محل ورکوم چی تمام جنت یان بداغی دا محل پا نندارویم دا بزور کم دا پا ما دی دا بزور کم عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمائی چمائی اور رضی دلے بیانو امام تو فرمائی بسی کپریگی داگی بودھائی نسگواری اللہ اکبر دووش پہ تو کالو پہ عمر کی دنیا نہ تلیوا بس گدا آگی بودھائینا نور سگواری داغی دا بودھا والی نخو پدی شنڈ کی تراری جوڑی شیوی مخیرہ گنجی شیو اللہ در سر دم رحسانو کزوانی زوانی بی بیانی دل اللہ در کلیلی وی موقت پدنگ ٹیپ کی در رسول اللہ مبارک سر سر تورو پدنگ ٹیپ کی در رسول اللہ مبارک سر سر تورو پٹکے مبارک کی پسر نو چکل و تماد خدیجی بی بی دا خبر اکرلا نو دا قیدو جہان زار مبارک بانی دم رو سر آلا چی دنیم سر دا مخیطا ویخت دا حضور مبارک دا غسین الانی را پری وطلا او ما دے اوی آئیشی بی بی پاپ کا وپا جل کی دا مو دا خدیجی بی بی ترمین دا مر آلا تا دا خدیجی بی بی سپت دا چی خلکو شرلم آغیزان ترانیز دے کڑیو چی خلکو راتا در اجنویل آغی اول آواز کڑیو چی دارشتونے دے چی خلکو پت پردے کولم آغی رابان اخبر دولت قربان کا زمان پا نکاح کرالالا عائشی بی بی آئندہ دا پارا زمان پوڑانی دا خدیجی بی بی پدا سی حالت کے تذکیروں نکی او جناب محمد رسول اللہ چی ترسو پوری دنیا نا پردن وکڑے
تر دغه ټیم پورې به چې کله رسول الله مبارک د اختر په ورځ قرباني وکړلا یا به په عام ورځ باندې ساروی حلال کړلو نو د هغې نه به یو حصه جدا کړلا خادمانو ته به یې وي دا غوښې والی دا د خدیجې بی بی د ملګرو کر یو سی دا هغې زنانو کر یو سی چې کومې زنانه د خدیجې بی بی ملګرې وي دا هغې کر یو سی بیبیا نے عرض کی سی اور دی رسول اللہ مبارک مسر ناستو پتی کے نا گہانا دسنانا یو آواز ہے منتر وگش سرور کو نیند مدینی منوری جانان یو دم دکت میں پاسی دلو دروازی لوالا گئے آبی بیان عرض کئی چنون ورغ محمد رسول اللہ دروازی دنن ولارو سترگ مبارکی دا محمد رسول اللہ دا اخکڑا کیوی مہوی یا رسول اللہ سنگر آگلی ای دروازی لا تاسو خوڑیر پر جلتے ہی جلتے سر را گئی حضور فرمائل بی بیانو پا خودیا یقینو کئی داسی آواز میں ترغو گشا ماوی کا خدیجہ بیا جوندے شوی دا زمادن وازی لرا غلی دا کل کل سڑی بانے سے آواز انتی کی گی دما خبر بانے خوبی گو کل کل پسری بنا سی یو آواز ہونتی محسوس کی آواز را کر سرواری کونی فرمائی ماویل کا خدیجہ بی بی راغلی دا دروازہ کی بنا را دا کچھ تر دروازی رو رسید لم نزار میں مطمئن کچھ اید اللہ پی غمبرا خدیجہ بی بی خود دنیا نہ سفر کرے دے عائشہ رضی اللہ تعالیٰ نہ فرمائی چھے ما کلم حضور مبارک لی دلے دینو پتن ہائی کی خدیجی بی بی بسی جڑ لی دی اللہ اکبر اللہ مولا کریم جل جلالہ فرمائی النبی جناب محمد الرسول اللہ اولا بالمؤمنین من انفسهم ورد نزدید بالمؤمنین من انفسهم مومنان تدخل زان نزیات خودو نزدی او غردی و ازواجه امہاتهم او دا سروری کونین بی بیانی شکمینین دا دا مومنان من دی دی دا لگ حالات زندگی دا خدیجت القبرہ رضی اللہ تعالیٰ عنہ اس کا سوڑان دے ذکر کا اللہ جل جلالہ ری زمون گو استاد دین و دنیا دوڑا خیشت کی کور پا بار مدے اللہ حیا و پردو ساتی یو دو کڑی نا شریف ہوئے طبیعت میں ناساز دے خمیل مانم راغلی بھی لبی آب انشاءاللہ و لزیز مانزر تو دریبو اللہ اللہ وایا بندہ اللہ اللہ وایا اللہ اللہ وایا بندہ اللہ اللہ وایا اللہ اللہ وایا بندہ اللہ اللہ
گواہ.